በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በክርስቶስ ክርስቲያን በወልድ ውሉድ ዝተባሃልኩም ናይ እግዚአብሔር ተኸተልቲ ናይ ወላዲተ አምላክ ድንግል ማርያም መፍቀርቲ ናይታ ቅንዕቲ ዝኾነት ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን አክሱም ትግራይ ሰዓብቲ ህዝበ ክርስቲያን ኩላኩም አበብ ዘለኹምሞ ከመይ ኣለኹም ሰላም ሰናይ ክትኮኑልና ናይ ኩሉ ሰዓትን ቢትና እዩ እሞ ጥበብ ይብራህ ከምቲ ዝተለምደ ንህዝብና ከንቅሕዩ ካብዚ ወሪዱና ዘሎ ጸገምን መከራን ፈተናን ከትንሳአና እዩ ናብ ልዕልናና ከድይበና እዩ እምነት ኖታትናን አቦታትናን ከትሕዘንና እዩ እንብሎም እተፈላለዩ አርእስተ ዛዕባታትና ሐዝና ኢና ናባኻትኩም ነቅርቦም ዘለና እዞም ነቅርቦም ዘለና መደባት ድማ በጥበብ ይብራህ ቴሌቪዥንን ኮም ድማ በጥበብ ይብራህ ዩቲዩብ ዝፍኖ ዘሎ እዩ እዚ በጥበብ ይብራህ ዩቲዩብ እንሰምዖ ዘለና ናብ ካልኦት ብምብጻሕ ሼር ሳብስክራይብ ብምግባር ሚዲያና ብምሕጋዝ ኣብ ጎንና ክትኮኑ ከምቲ ዝተለምደ ኣቀዲመ መልእኽተይ ክሕልፍ እፈቱ እሞ ከም ፍቃድ አምላኽ ንሎሚ ሒዘዮ መጽየ ዘለኹ መደብ ኣብ መደብ ውሽጥና ንርአ ኮይኑ ብዛዕባ ተኸሲቱ ዘሎ ኣብ መንበረ ሰላማ ወይ ኣብ ቅዱስ ሲኖዶስ ትግራይ ናይ ቦታት ዘይ ምቅድዳው እንሪኦ ዘለና ኹነት እዩ ከም ጥበብ ይብራህ እቲ ደወለ ጽድቅ ዝብል ክጸድቕ እንከሎ ኣብ ደገ ዝነብራ ኣብያተ ክርስቲያናት እውን ሓሳበን ክህባ ተገይሩ ነይሩ እዩ ብብፁዓን ኣቦታትና ብኡ ልክዕ እውን ኣብ ማእኸላይ ሰሜን አሜሪካ ብብፁዕ አቡነ ማርቆስ ዝምራሕ መንበርና ተኣኪብና ብዛዕባ ዝጸድቕ ዘሎ ደወለ ጽድቅ ሓሳብና ሂብና ነርና ኣብዚ ኣነ እውን ተረኺበ ሓሳበይ ዝሃብ ኩሉ ኹነታት ነይሩ እዚ እውን ነዚ ቀጺልና ኣስዒብና ብዘርአያ ያዕቆብ ዘአክሱም ዝብል ተጻሒፉ ዘሎ መልእኽቲ እሞ መጠቃለሊ ሓሳብ ኣብ መወዳእታ ቅድሚ ማሃበይ ተኸታታሊ ጥበብ ይብራህ ቴሌቪዥን ሓደ ዝጸሓፈልና ዝለኣኸልና ጽሑፍ ኣሎ እዚ ጽሑፍ እዚ ከዓ ንኩልና ዝምልከት ስለ ዝኾነ እቲ መልእኽቱ ከንብቦ ናብ 22 ዝኣኽሉ ነጥብታትን መፍትሒኡን ብዝብል ነዚ ኣብዚ ለመቐነ ዝለዓል ዘሎ ዛዕባ ዝጸሓፈሎ ንሱ ናባኹም ከብሎሞ ኣብ መወዳእታ ከዓ ከም መጠቃለሊ ሓሳበይ ለጊሰ እቲ መደብና ክንዛዝም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ዕለት 26/09/2018 ዓመተ ምህረት መንበረ ሰላማ ቅዱስ ሲኖዶስ ትግራይ ናይ መን እዩ ክቡራት ብፁዓን አቦታትን ካህናትን ምእመናንን መንበረ ሰላማ ክጣየሽን ከሎ ዝነበረ ተሓጓስና ብፁዓን ኤጲስቆጶሳት ሓሪዩ ክሰይም እንከሎ ዝነበረ ሃንቀውታና ብሲኖዶስ ክምስረት እንከሎ ዘረጋገጽናዮ ተስፋ ሁሉ አቦታትን ሊቃውንትን ውሽጦም ብዓቅልን ብፍትሕን ንኽምራሕ ዓቅሚ ሲኢኑ ብሓጺር ግዜ ኣብዛ ብርኪ እዚኣ ክበጽሕ እዩ ዝብል ግምት ኣይነበረንን በዚ ምኽንያት እዛ ትስዕብ ለበዋ ጽሒፈ ኣጸሓሕፋይ ኩሉ ሲመትን ክብርን ትሕቲ ህዝቢ ትግራይን ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ ከም ዝኾነ ኣሚነሉ ቅዱሳት መጻሕፍትን ሰነዳትን መሰረት ገይረ እየ ከም ዝስዕብ ከቅርቦ ተኸታተሉኒ ውራይ ኩልና ክንገብሮ ተስፋ ብምግባር እዩ ቅዱስ ጳውሎስ ጳጳስ ገይሩ ንዝሰየሞ ጢሞቴዎስ ኣብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 6 ካብ ቁጽሪ 8 ክሳዕ ቁጽሪ 9 ከም ዝስዕብ ይብሎ እምከመረ ከብነ ሲሳየነ ወአራዘነ يأكلن وإلا يفقدوا يبعلوا يودقوا وستمنسوت مالوتو دما قلبن كدانن انت رخيبنا يأخلنا ايو اتوم كهفتمو زدليو جنا بزطفئن بزبالا شون مسعوديات منيتن فتنان يودقوا زبلو لومي امونغو ابوتاتنا زلو نحنح ابزي اوانو زمصأ انت مسلون ኣብቲ ካብ አቦታትና ዝወጽእ ኃይለ ቃል እንትን ዕዘቦ ዝተፈለየ ሓቂ ዘሎ
يمثل أمونغو أبوتات زلو معبالة نتي كاب حتوختوخ بوليتيكينياتات زبريه أم معقوبتات زلو مؤمنان تسفؤو زمكن نتي منبرو كترتع بتسفا تداليو زلو مؤمن زحزنيو قويتانا نقدس بيتروس زهابو حدرا أو ونجيل يوهنس معراف عسران حادن كاب قصري 15 خصع 19 تفص أمنتو أبي اللو إزي إدو سيساي زنبرة لقاس زبي مع أنتو تسحيقو اندهالوه عشمبايا نجوبا نإزني بزخبد محيا يمانن سأقامن تقوانيخم مرأي أزيو زينوري آب محاور منبرة سلامان قدوس سينودوس تقراين زلو ودابه قدوس سينودوس أباسات منبرة سلاما دياقونات كهنات منوكوسات باباسات أدبارات دياقونات كهنات منوكوسات سبخا قوائي أكابي كهن مكتل أكابي كهن تواغيرو ولده كهنت زخوانه كله بينو ويدما بحطو واناني هفتجنت بيت كريستيان تقراي مخانو اتي ناي أقلقلوت هفتي أمقلو مئتاو عشمبايا حزب كريستيان تقراي قوانوت ون سميعو موئي تقراواي بسنكي أبوتاتو مسحقن مباجعون بمخانو أزيو حزينو قهيو مؤمنان نجستاتن مقاننتن مسافنتن كاب زمن أكسوم فليمو كسعناي حصياويان شوا زخونت منبر إجاجي بيت كريستيان مريحوم نابك على أوادي ناي حبار محدرا كهناتن مؤمنانن أوصيحوم وايو حصي هاي لسلاسية بحدش عند شعتة 259 عامة مهرت بأواج زت أيشوو ناي بيت كهنت قوائي ويدما بورد نمحدرا بيت كريستيان كاب أباسات ليك أونتن زمناوي تمهرتي زلوهم مؤمنانن زحقوفت أبناي بيت كريستيان محدرا ناب سينودوس تحلف نيراي آتو أببرتا زتوحلو تقراواي مينستر سنيرو إزي قوائي مؤمنان كاب أدبرات فالليموم أب محدرا بعوقتومن كقلقلو مئنتي فلامايك على أوادي أب حدش عند شعتة 265 عامة مهرت أوصيو بزمن درجي زيك على أوادي تمحيشو كاب حدش عند شعتة 270 كسع حدش عند شعتة 291 عامة مهرت انده تمحيشه كمز انكلو مؤمنان أفسبخا قوائي محاور مكتل أكابي مسلوم نيرو اتي توكيلو ناي منبر باتراريك مكتل زخونه بوكره مؤمنان زبل معارك نيرو قويتانان مدحانينان يسوس كريستوس بتنسائيو بوكره مؤمنان يبهال اب كلتشحن شعاته 100 عامه مهرت تمحيشا زوصت قال اوادي زمن بر اچگي نتا مسل مكتل اكاباينت مؤمن نصيغا نكاهن هيبا زي أدما أمن برا سلاما أبدو ولا صدق تسريتا إرئي اللخو نزي حلوف تعزبتي بزن صعبة عن كسات بريه ناي مفتحي حسابي أقرب اللخو قصر حدا زي قدوس سينودوسن من برا سلامان فرا سمعتات تقارو مخانو بمئمان قصر خلته باباسات أبوتات بولاديتكم ولده كهنت زبلكم حقاويان دما بولاديتكمن ببعالتي بيتكمن مؤمنان مخانكم بمؤمان قطر سلسته هافتن حيلن هلواتن منبر سلامان قدوس سينودوس تقراين مؤمنان مخانوم بمؤمان قطري 4 بزي أباقيع وي مؤمنان قواسيتي كهنات كم زي يهلو بمؤمان يوحنس ونجيل معراف 10 كاب قصر حدا كسع موداتا قصري 5 أب قبر حواريات كم استصحفه أب أنصوكيا نفلا ماي اوان بيت كريستيان زتوبهلو
حوارياتن مؤمنانن مخانوم بمؤمن ناي حواريات سراح معراف 11 كاب قصر 1 كسع 26 ماتيوس ونجيل معراف 28 كاب قصر 10 كسع 10 قصري 6 سلطانكم سلطان حواريات بمخانو كم حواريات مس مؤمنان ممخار مس مؤمنان ممكار مزتاي موسان كم تخلو بمؤمن ناي حواريات سراح معراف 15 كاب قصر 1 كسع موداتا قصري 7 قدوس باولوس أملوكتو قدوسان زبلوم مؤمنان مخانوم بمؤمن إفيسون معراف 1 قصر 1 قصري 8 قدوس بيتروس أب قداميتي ملوكتو بملئتا بزعبا ستافي مؤمنان كوينا بفلاي دما أب قدامي بيتروس معراف كلتا كاب قصري كلتا كسع 10 حرويات حزبي እግዚአብሔር زبلوم مؤمنان مخانوم بمؤمن قصري 9 بتاريخ دما بيتا كريستيان زهانصو باجت بيتا كريستيان رستي قلتي ريم قلاد حمشو إلوم زتخلو زنوبرو توفا تواهيلوم زمحادرو زنوبرو نجستاتن نجستاتن مسافنتن مقواننتن ويزرازرن مؤمنان مخانوم بمؤمن ازي اب تاريخ مزجب نجستاتن مسافنتن تصحيفو زركبي قصري 10 قلبن سنقن تمهارو فلغ هيوت مؤمنان ولدي مخانوم كاهناتن ليقاونتن ጳጳሳትን زوفريو حزون أسراتهم مبؤم بمهاب بجت بيت كريستيان زخؤلو مؤمنان ولدي مخانوم قصري 11 حزب تግራይ أبزز زلوو قليو بقواهي حزب تግራይ أبزز زلوو قليو بقواهي قليو مهايون طريتون سامارا حصون أبانكي تهاجيرو أب سببا عندهالوه نحادة سرحتنيا زخفولو مهيان حادة سب أب كلتا لعلن تحتن أب سلطان توافيرو مسرحو أب حقي بوليون زي مهلاو بمؤمن زسات معراف 18 كاب قصري 19 كسع 27 أب زمن حديث حادة سب ملو مهيئو زوهاو أبتا مدب سرحو ملو ورحي زسرح مخانو بمؤمن ماتيوس ونجيل معراف 10 قصري كلته بيهل ولدي كلته اجري سلازلكا بحد غزي بخلته قران منجدي ايخيدن قصري 10 تخلته ابوتاتنا بولقي زوهابكم هياب نمصوات نرديئت نؤغاله ماوتا نمبلتات نصغومات نتفاناقلتي نارغاويان ايدكم ايد بيت كريستيان سلازخونه نخت زرغحو بمؤمن فتح نجست عنقص 5 ز 23 قداماي تيموثيوس معراف 3 كاب قصر 1 كسع 7 قداماي تيموثيوس معراف 4 كاب قصر 1 كسع 5 قصري 13 بسم منبر سلامان سينودوس تግራይን بسم منبر سلامان قدوس سينودوس تግራይን فيرما زيبلو حلافنت زوسد بعل سلطان زيبلو قال غوائي زيبلو بقل زيبلو مجلسي زي محدراون اي قانوناوي مخانو بمؤمن فتح نجس عنقص 5 بانت ايبيسكوبوسات ديسك 15 قصري 14 ابوتات ننرؤسوم تغوانيوم مرأي زينوبور اي قانوناوي مخانو بمؤمن فتح نجس عنقص 5 بانت ايبيسكوبوسات ديسك 4 قصري 15 سينودوس اچاغي ابناي 2018 عامه مهرت ركبه كهنات نتوم زلو وانا مكايد سراح اباساويروس ابلعلي منبر سلاما زكايدو زلو سور عمامن شرحن زتناادو مخانوم وشطي طعنا زغودلو رخبي كم زلو سلا زمالاختن سلا زامنولون
سلا زمالاختن سلا زأمنولون ماتيوس معرف 6 قطري 24 قطري 16 كابتان مراحتي بوليتيكينياتات تግራይ ንምትዕራቅ ዝተገብረ ፈተነ ዝፈለመ ኢድ ኣታውነት ፖለቲካ ሸዋ ዘለዎ ምዃኑ ብምእማን ቁጥሪ 17 በዚ ዝረአ ብኽነት ሃፍተገነት እንተቀፂሉ መንበረ ሰላማ ቅዱስ ሲኖዶስ ትግራይ ኣድባራት ትግራይን ሃፍተን ተወሪሩ ክዕፀዋ ኣብ ዝኽእላሉ ኣንፈት ከም ዘለዋ ብምእማን ቁጥሪ 18 እቲ እቶት ሃፍትገነት ብመቆሎ እንድሕር ሻማ ተባሂሉ እተን ህንፃ ኣብያተ ክርስቲያናትን ናይ ንግዲ ህንፃታትን ምጽጋንን ምሕዳስን ከድልየን ከሎ ንምእመን ኣዋፅኡ ምባል ብሞራል ግቡእ ዘይምዃኑ ብምእማን ቁጥሪ 19 ብዛዕባ ንውልደ ክህነት ኣውጊዝና ኣቶ ክንብለኩም ኢና ምባል ኣቶ ናይ ምልአተ ምእመናን መጸውዕ እምበር ጸርፍን ውርደትን ኩነኔን ዘይምዃኑ በአቶ ዝጽውዑ ቆረብትን ንቤተ ክርስቲያን መብራህትን መስዋዕትን መባእን ናይ ዝህቡ ጳጳሳትን ካህናትን ናይ ዝወለዱ ምእመናን ናይ ክብሪ መጸውዒ እዩ ቅድም ክብል ብታሪኽ አብየቶ ብዝብል ቃል ንደቂ ነገስታት ዝወሃብ ዝነበረ ب1900 ዓመተ ምህረት ፈሊሙ ካብ ቤተ መንግስቲ ንዝተመረጹ ሰባት ዝወሃብ ዝነበረ ድሓር ድማ ብዘይ ወታደር ኩሉ ሰብ ዝጽውዕሉ ዝነበረ ንካህናት መንበረ እጨጌ ሓዊሱ ዝጽውዕሉ ዝነበረ ድሓር ድማ ብጽራግ ማሰርያ ከም ዝተተከአ ይፍለጥ ቁጽሪ 20 ሊቀት ነቢያት ሙሴ ኣብ ዘጻአት ካብ ሓለቃ 1000 ክሳዕ ሓለቃ 10 ገይሩ ከዋቅር እንከሎ ኩሎም ነናይ ባዕሎም ስራሕ ይሰርሑ ነይሮም እምበር እንተለይ ሙሴ ኣብ ሓላፍነቶም ላዕልን ታሕትን ኮይኖም ኣይሰርሑን ነይሮም እዚ ድማ መምርሒ ቀኖና ፍትሐ ነገስት ምዃኑ ብምእማን ዘጻአት ምዕራፍ 18 ካብ ቁጽሪ 19 ክሳዕ 22 ቁጽሪ 21 ካብ ቅዱሳት መጻሕፍትን ናይ ሐዋርያት ተግባርን ማዕዳን ወጻኢ ምእመናን ተዓዘብትን ተዓደምትን ክኾኑ ዝገብር ሕጊ ብምውጽኡ ምእመናን ቆልዓ ከጥምቁ ንባዕሎም ክቆርቡ ተክሊል ክፍጽሙ ቀንዲል ክፍጽሙ ክፍትሑን እምበር ኣብ ጉዳይ ቤተ ክርስቲያን ከይውስኑ ዝተገበረሉ አገባብ ምእመናን ወነንቲ ቤተ ክርስቲያኖም ከይኾኑ ግዙአትን ኩኑናትን ንምዃኖም ብውሽጥኹም ስለ እተኣምኑ ካህናት በደልኩም ንኽትሸፋፍኑ በአቶ ስለ ተፈራርሑ ነቲ ምእመን እትርእሉ ሐቀኛ እምነትኩም ምዃኑ ብምእማን ቁጥሪ 22 ኣብናይ ግብፂ ቤተ ክርስቲያን መጅልስ ቅዱስ ማለት ቅዱስ ሲኖዶስን መጅልስ ሚሌ ንኡስ ሲኖዶስ ናይ ምእመናን ካህናትን ተዋቂሩ ብዛዕባ ቤተ ክርስቲያን ዝመክር ወናኒ ክልተ ጉባኤ ወይ ድማ ሲኖዶስ ብዘመናዊ ባይካሜራል ዝኽተል እዩ ካህናት ምስ ምእመናን እምበር በይኖም ኣይመኽሩን ኣይውስኑን ናይ እጨጌ ቤተ ክርስቲያን ፓትርያርክ ክትሓትት ከላ ንቤተ ክርስቲያን ወኪሎም ዝደራደሩ ዝነበሩ ክሳዕ አዲስ አበባ ዝኸዱ ናይ መጅሊስ ሚሌ አካባቢ ዝኾኑ ብርቱዕ ምእመን እዮም ነይሮም ከምቲ ዝገለጽክዎ እዚ ካብ አቦታት ናብ ህዝቢ ዝዝርጋሕ ዘሎ ናይ ምሕንባብ ሕርኩትኩት ሓደጋ ኦርቶዶክሳዊት ቤተ ክርስቲያን ትግራይን ሓድነት ተጋሩን ምዃኑ ዝምልከተኩም ቀዳማይ ሕድሕድ ማሕበረ ምእመናን ሰበኻ ጉባኤያት ካልኣይ መንግስታዊ ትካላት ምሕደራን ፍትሕን ሳልሳይ ሰብ ሃፍትን ምሁራንን ሰሞያ ተጋሩን ተዓዘብቲ ትኾኑሉ እዋን ኣኺሉ እዩ ካብዚ ተቃጻጺሉ ዘሎ ባርዕ
ንኽኸስብ ዝሓልም ልኡኽ ኢሊት ሸዋን ማህበረ ቅዱሳንን ጥራሕ እዩ ብምቕጻል ካብ ቅዱስ ሲኖዶስ ትግራይ እንጽበዮ ካብቶም ኣብ ላዕሊ ካብ ተራ ቁጽሪ 1 ክሳዕ 3 ዝተጸርሑ ኣካላት ዘዋቕር ዘይሻራዊ ንሸዋ ዘየቋምት ነቲ ዘሎ ጸገም ዝፈትሕ ከይድገም መእረሚ ፍኖተ ካርታ ምሕደራን ሃፍተ ገነት ዘዳሉ ዝግምግም ጉባኤ ሰሞያ ብምጥያሽ ሓድነት ምእመናን ናቦትኡ መልሱ 2 ሓድነት ተጋሩ ሓልው 3 ሃለዋት መንበረ ሰላማ ኣደንፍዑ ንቅዱስ ሲኖዶስ ትግራይ ሓልው ካብ ዘርአ ያዕቆብ አክሱመታይ ዘቢሄረ አጋዚ ብዝብል ሊኡኹልናሎ እቲ መልእኽቲ ኻውን ናብ ተመልከትናን ከምኡውን ናብ ዝምልከቶም አቦታት አብጽሕና ኣለና ሓሳባት ከምዚ ብሰፊሑ ማለት ከምዚ ብሰፊሑ ናብቲ ውሽጢ ማዓሙቕ ብምእታው መፍትሒ ክኸውን እዩ ኢሉ ጽሒፉ ሊኡኹልና ዘሎ ዘርአ ያዕቆብ አክሱመታይ ዘቢሄረ አጋዚ بسمين بسم تملكتين كمسجن وفتو كاب تملكتي يخون كاب بعلي زقرو كوم حتوتات نيروم اتوم حتوتات نساتهم دما اب مؤمنان ويدما اب أرثوذكساوي توحدو بيتكرسيان تجراي كلهم زقباء تساتفو بزبليو ابتي حقي زوز نخصدق تحساب اقريبا يونيره نسا بتوسن ملكعو نسمعمو تمليسه نابتي زحسكو نايلو معنتي زعبا كحلف فلما مسجن بصوبنا باروختهم يبصحنا ابزيناي منبر سلامه قداي بتعم حزبنا ون باذكروتيو سكاتاتلو زلو انتايو سقعا فصم نفصم تافتناي شواوي زبحال ازراروهم يكون امرارحهم يكون غليهم يكون فصم كنوصخن كلالله انت زيله لينا إلنا تنبقى ناتاتهم عينة ملكع ويم ناتاتهم عينة كايدا ترى انتولو جن وا 8 ريوز سنبدس الحصر ريوز عينوت سلازخون كندت زكال نايت بيت كريستيان اغرغولتكم تنبلو زلنا منبر سلامه مسمئمنان توهاهيدو نخخيد عبي عنكفات سلازخون ابزيس عبي اتكروت كنغبرو لنا اي نوزيكا عندها تصبنا يوز صنحنا زي حقن سرعه موصا دحر عنقص هليا خوينا ابز عنقص زي ابز اوصر زي 5 ايات تبليا سلازي مسقله ግለሰባት ነተሐሕዞ መንገዱን ይክህሉን ቡዩቲ ከተሕግን ስርዓትን ክንምራሕ ስለዝግባአና ንሱ ሱኢል በብ ክስታይ ካንዳ ተዛረብና ስለዚ ጻናሕና ሎም ግን ቦት ሕግን ስርዓትን ተመሪሕና ንክንከይድ ዝገብር ስለዝኾነ ኣብዚ ኣትኩርና ክንከደሉ ሓሳባት ጾም ይቀውጽ ያለው አንቀጽ 33 ቁጥር 33 ቁጥር 1 አባላት ቅዱስ ሲኖዶስ ዝበሃሉ ቅዱስ ፓትርያርክ ሊቃነ ጳጳሳትን ኤጲስቆጶሳትን ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ትግራይ እዮም ይብላል። ኣብዚ ንምንታይም ሊቃውንት ዚኣተው እዩ ካብቶም ኣብዚ ተጠቂሶም ዘለው ሊቃውንት ቤተክርስቲያን እውን ተዛኣቱ ብዝበለጸ መንበረ ሰላማ ተጠናኺሩ ንኸይድ መንገዲ ይኸፍት ዝብል እዩ። ኣብዚኣ ናይ መወዳእታይ ማለት እዩ ክውድእ ኣብ عنቀጽ 62 ይመስለኒ ሕዚ ተዓብይ ስርሑ ማሕበረ ምእመናን ምእካብ ትናይት ስበካ ጉባኤ ማለት እዩ። ኣብዚኣ ግን እንታይ ክብል ደሊምንታን ከጽራውን ተማሓዳር ዝነበረ ሊቀደብር ጽቡቕ ስያሜ እዩ ብናተይ ወገን ክሪኦ ከለኹ ቀፂሉ ግን ምክትል ሊቀደብር ዝብል ድማ ሕጂ ሊቀደብር ዝጸንሐ ብካህን ይምራሕ ነይሩ ምክትል ሊቀደብር ድማ ምእመን እዩ ሕዚ ግን ኣብዚ ወፂኡ ንሕና ቅድሚ ሕዚ እውን ከም ሓሳብ ዝወሃብ ነበረ እኒሄ እንታይ እዩ እዚ ናይ ምእመናን ተወከልቲ ኣብ ስበካ ጉባኤ ጥራሕ ተሓፂሮም ክተርፉ የብሎምን ካብ ስበካ ጉባኤ ክሳዕ ላዕለዋይ ሃገረ ስብከት ክህሉ ኣለዎ እዩ እንትምንታይ ክልቲኡ ተዋሃሂዱ ዝኸዶ ዘሎ ጉዳይ ስለ ዝኾነ ከምኡ እናተባህለ እንተብቅዕ ሕዚ ግን ትዝነበረ እውን ተሳኢኑ እቲ ምክትል እውን ምእመን ኮይኑ ዝነበረ ብስበካ ጉባኤ ብክስታይ ተተኪኡ ይዝብለና ዘሎ እዚ ምክትል ሊቀደብር ስበካ ቤተክርስቲያን ዝሕረይ ሰብ ስልጣን ክህነት ዘለዎ ዝብል ኮይኑ ኣሎ ማለት እዩ። ስለዚ ትዝጽበ ዝነበረ ኩነታት እሞ ክቡራን ተመልከትና ከምቲ ዝሰማዕናዮ እዩ። ብፍላይ መንበረ ሰላማ ወይ ድማ ቤተክርስቲያን አክሱም ትግራይ
حدش استطايش يكونن نايت انتيو نفلا مأوان سرعتن نفلا مأوان سرعة امكتن سرعة كهنتن حيزوم سرعة بيت كريستيان حيزوم لنا زاتو نايفلا معنا باباس صادق أبا فريمينات أوسيو سلازي كافتو وانسو أتحيزنا انتن بقاسن كلنا أبتقزي نسو زمن أكسو من نابلنا النسوعو أزيو ورقاوي جزينا نيرو أبزو وانوزي زنوبرو كهنات أبزو وانوزي زنوبرو باباسات أبزو وانوزي زنوبرو مؤمنان بحادنت كوينوم نبية كريستياننا نخت سفح نخت دمق أبريها نخت الرئة بولك كعون اتون قدوسان النوتاتنا اتون قدوسان أبوتاتنا دما قدوسان صادقان زولدلو بزح تأمرات زغبرو سبخت وانجيلات زفريلو جزينيرو نزيون أبزو وانوزي نذكرهم زلنا أبزحا قدوسانا أبتو وانسو ناي زمن أكسوم زنوريهم أبنت كمني قدوس ياريد كالوتون كمني قدوس ياريد كمني أونا أبي إجزي أونا مدهانين إجزي كالوتون النابلنا سفرن كسرن زيبلهم قدوسان النسوعهم أبز زبن زي زنوريهم كاب وشت حليفو كاب دقون بزحات قدوسان نايتوم أو أفتوان نسو زنوبرو مرحتا هايمانوتن مؤمنانن زنوبروم لعلنان حقن فتحن بمرأي كاب كالوت هاجراتون توقعيزوم زموصو كمن تسأتو قدوسان زمسلوون مسخاخريو سلازي كافتوان نسو دا خمي كونه إلنا تاريخنا انتنصنع دحريو نافشوا أبزمصاتو لوان جن اتنجرات ناتبالاشو موصيو بيت كريستياننا ناي نجستات مملخيت ناي نجستات معندريت نجستات كم لبهم زوننوا انت دليوم تأمرهم يصحفوا انت دليوم ملكهم يصحفوا مود ما افتقدسنا زي اللو نهزبي زوصعو كاو امرخوت اغزيابير زرحقو ازيوم سلطان فتوتي زخونو ابزنو ورلو غزين ساعتن نتا بيت كريستيان اكسوم ملكع قيروم اتشوماغن اتشومان ناتطقمو ملكع قيروم نلعلي حدش عمتات زأكل أو كمزي بارنت سنحنا عنا سلازي لومي نامنا يبعلنا انتن ملس اتنايت انتي منورنا اينا نتنس زلنا زبل بناي منور سلامة أبوتات تدقاقيمو زقلسون نزيو حدش يكوننا نتايشو زلنا سلازي منورنا نتنس كنبلن كلنا اتنايت انت زنبرا محدرا مملاس مالتيو اتنايت انت زنبرا اكايدانا ممصاق مالتيو انتافتي بارنت نايشوا زنبرا ملقاق مالتيو باكال طرح يكونن بسرارحا بمرارحا بكايدا بكل نغراتنا كنفلن كلنا اينا عرسنا خيلنا توبوتيخو تقوريصو كنبلو نخل سلازي مو بيت كريستيان تግራይ ካብዚ ነገር እዚ ተላቂቃ ድያ ኢልና ክንሪኢን ከለና ብፍላይ ናይ ምእመናን ተሳትፎ ኣብ ቤተ ክርስቲያን ዝተሓተ ኮይኑ ኢና እንሪኦ ነዚ እውን እዩ ምእመናን ኣብ ናይ ስበኻ ጉባኤ ጥራሕን ከይኮነስ ክሳዕ ላዕለዋይ ዘሎ መዋቅር ተሳታፍነቶም ክህሉ ይግባእ ብዝብል እቲ ሓሳብ ቅድም ኢልና ኣብቲ ዝረቐቐ ሕጊ እውን ኣብቲ ምሕደራ እውን ክሰፍር ከም ዘለዎ እቲ ሓሳብ ኣቕሪብናዮ ዝነበርና እዚ ክንብል ከለና ከም ጥበብ ይብራህ التفلالة مدبات الدالين عينا قدم كبل نمنان ون دمسي نمخان نستوسعو كهنات دمسي بمخان تفلالة مدبات الدالين عينا إذا مدب زي كندالون كلنا جن نخلو محقاس أي كالني بود حدا وجنو حدا أب سلطان زلوون نتنجر كحزيب لهم بسبب من جدي زي رأيو كنتاتون تعزيمنا عينا اتهزمنا ون عريو نتستهل على نجر كسعبون كله نتستهل على كسعبون كله كتوجبرون كله نخت جبر دما من لعالات أيران علون سلزي بتوسنا مركعو إذن جروزي أزنحكا كالوت أرليت زخون مدبات كنسرح لنا بموال أو كالوت مدباتنا أدهمنا أنت نسرح دما لوم دمان من تايدا تبابيرا أبز مدايزي تبابيرا ميديان من تايدا أبز مدايزي حساو زيه زبلو بتعنا زلوا حساوم زقروا له نزي كنملسينا تدالينا زلنا بوتخالو وجن كعا نزي ناي حزبي ميديا زخونه 24 ساعات قال أملاخ قال جدي أبيهر زمهر زلوا نهزبو زصنعنع زلوا ميديا زي سمو كون كلوون أبتفلاليو ميدياتات نملكت لنا أينا كم زي الكاجن حدا ليتن كتر ندك أسي إن كان هزبخا دمسي نمخان
ህዝብና ወለዶና ናብ ቤተ እግዚአብሔሩ ክምለስ ኣብ ዝግበር ጻዕሪ ነዚ ዝግበር ዘሎ ጻዕሪ መሰናኽል ምዃን ወይ ከዓ ዘይስምሃብ ግን ንኹሉ ስለ ዘይጠቅም ካብዚ ነገር እዚ ምውዛዕ ኣድላይ ከም ዘይኮነ ብንእግረ መንገደይ ሓቢረ ክሓልፍ ስለ ዝደለኹ እየ ከም ጥበብ ይብራህ ንሕና ነቦታትና ክነኽብር ክንክእል ኣለና ነቦታትካ ንኖታትካ ነቦታትካ ምኽባር ዝእዝዘና ቃል ኣምላኽ ስለዚ ተኸባቢርካ ዝዝረብ ዘረባ ዳእምበር ናይ ቦታት ክብሪ ብዘቃልል መልክዑ ንትግራዋይ ብዘይምጥን ንናይ ትግራዋይ ልሳን ብዘይምጥን መልክዑ ዝግበር ዝውዛዕ ኣዘራርባታት እውን ከም ጥበብ ይብራህ ነዚ ነገር እዚ ኣይነባራትዕን ነዞም ከምዚኦም ዓይነታት ኣይነባራትዕን ንሕና ክነባራትዕን ንኽእል ከምቶም ኣቦታትና እኖታትና ዝጸንሕዎ ብምክብባር ዳእምበር ካብ ኣፍኩም ክፉእ ቃል ኣይውፃእ ብቃልኩም ይኹም ትኹነኑ ብቃልኩም ይኹም ከዓ እትድሕኑ እናበለና ትቅዱስ ወንጌል ዘይኮነ ቃል ንሰብ ዘጉሂ ንሰባህ ዘየብል ቃላት ኣብ ሚድያና እውን ክውዛዕ ብኡ ልክዕ እውን ድማ ነዚ ነገር እዚ ኣይነባራታትዕን ኢና ኮይኑ ግን እቲ ሓቂ ክወፅእ ደለዎ እቲ ሓቂ ክንረኽቦ ስለ ዝግባኣና ክንስዕቦ ስለ ዝግባኣና ናብ ልዕልናና ክንድይብ ድማ እቲ ተባላሽዩ ዝጸንሐ ነገር ክነስተኻኽል ስለ ዝግባኣና ነዚ ነገር እዚ ንምስትኽኻል ግን ብትሕትና ብምርድዳእ ክንፈትሖ እዩ ከም ጥበብ ይብራህ ጻዕሪ እንገብረሉ ዘለና ብሓቂ ክንሪኦን ከለና ከዓ ከም ተጋሩ ዘዋፃኣና ንሱ እዩ እቶም ዝሰኣናዮም ኣቦታትና ዝሰኣናየን እኖታትና ዝሰኣናዮም መላምል መናእሰያትና يأخلنا حس زلنا كنفاقر بحدنة دو كنبل ننرأسنا بتعم كالات بتعم كالات كنرادادا نتحكي كنرئي بحساب كنموجت كاو حليفنا دما بحساب كنموجت نتحكي كنقبل دا أي قباء النمبر بالتفل عليه حسابات كنسألاتي كنرأى بزي كونه هلخ أتينا ننرأسنا يتشخاخن أحليفنا كنوهاهون أي قبانا زين تخوينو نافتن دوليو العلنانا أشمبايا كنوص كافتو زلنا يوخنتون نتحتي زورد نتو سلاتنا زفلمو سنتت نحنا دما خنملء كم مقوياي عينت زر يمو اتوم مصيوم زلو حسابات اتوم زلعلو زلو حسابات نتقمنا خنوعلهم نخيلنا نروحنا خنوعلهم نخيلنا نتنسائنا خنوعلهم نخيلنا سلازي كم طبب يبراه ميديا ابزي قداي ادهمنا اينا نسرحلو زلنا مو اتوم زلعلو زلو حسابات اينصلا ايوم انتاي دا نتوم زلعلو زلو حسابات ادهو بمهابيو مفتاحي خنا مسن نخيل عالم تتطفئ زلا بخفوق قالي بقال كافت مسارحي كافت نتاوغي زتكوس زلو نلعلي نعلم زدفع زلو كاب أفسب زوز زلو قالي سلازي اتزوز قال أزينا كنتن قولو خنكئلا لنا اتنوصو قال دما مدحانيت كخون كخئلا لو فواسي كخون كخئلا لو مفتح زمص كخون كخئلا لو سلازي اتو وشتي صقماتنا رينا مزتاينا اتا حساب قرب كله دما نايكل ايو لكا اتحدقون كيكونه سمعخا عشش لكا ترحقون كيكونه نتي زحلف زلو قالات مفتحي كمص ندلن تخوينا نتوم زحلف زلو ملእክትታት አዚና አድህቦ ጌርና ክንሶምዖም ክንሪኦም ይግባአና بسمعيتن كيكونس برديت كنكيد كنكئلالنا እዚ እንተጌርና ናብ ልዕልናና ዘይንወጸሉ ገለ ምክንያት ኣይክህሉኒ እዚ ግዜ እዚ ዘለና ተጋሩ እቶም ናይ ህይወት መስዋዕትነት ዝኸፈሉ ሰማዕታትና ከፊሎም እዮም ብህይወት ዘለና ድማ ብህይወት ዘለና ሰማዕታትና ንሕና እውን ሰማዕታትና እኖታትና እንትሕረዳ ትግራዋይ ብህይወቱን ትቃጸል ዝራአና ኢና ስለዚ ኩሉ ነገራትና ንቀጻላይ ወሎደና ንምድሓን ታሪኽና ንምትንሳእ ክኸውን ክኽእል ኣለዎ ታብናይ ሽዋ ስርዓትን ኣብ ልዕሌና ዝተቀየደ ሞቂሕን ድማ ክንፈትሖን ክንብጥሶን ክንክእል ኣለና ስለዚ እቲ ምብጣስ ዝተባሃለ በቦታትና እቲ ዝተበጠሰ ተበጢሶሎ ቤተ ክርስቲያንና ዓርሳኺ ኢላ ኣብ መንበራ ደው ኢላላ ሕዚ ድማ እቲ ካብ ሽዋ ዝተዋሃሃደናን ዝተዋረሰናን ነገር ብምውፃእ ብፍላይ ንምእመናን ንቅድሚት ብምምፃእ ምእመናንን ካህናትን በአኽብሮትን ብምትሕልላይን ብምርድዳእን ብምስጓም ናፍቲ ዝድለ ዘሎ ንኽንበጽሕ
ጸሎትናን እግዚኦታናን ዝሰመረ ክኸውን ሓድነትና ክነስጥም ይግባአና እዚ ከዓ ኣብ ከምኒ ግብጺ ዝኣመሰላ ክንሪአን ከለና ብዙሕ ፈተናታት ሓሊፈን እየን ኣብ ዝብርክዚ በፂሐን ዘለዋ ኣብ ብዙሕ ጸገምን መከራን ተኸቢቦም እናሃለው ህዝበ ክርስቲያን ኦርቶዶክሳውያን ግብጻውያን ዝኹሉ ዓለም ሙሉእ ደሚቆም ብእምነቶም ዝረአዩ ዘለው እቲ ለውጢ ካብ ሱሩ ምሕዮም ስለ ዘስተኻኸልዎ ስለዚ ብፍላይ ከምቲ ቅድም እንክብል ብኽቡር ሓውና ዘርአ ያዕቆብ ኣክሱመታይ ዝተገልጸ ናይ ባዕሉ ዝኸኣለስ ቅዱስ ሲኖዶስ ኣዳልዮም ናይ ምእመናን ማለት እዩ ካብኡ ሓሊፉ ድማ ካህናት ጽጉም ዝበሃል ካህን የብሎምን ኩሉ ካህን እኹል ዝኾነ ደሞዝ እኹል ዝኾነ እቶት ኣለዎ ካህን ሃፍታም ካህን ዳኣምበር ድኻ ካህን የብሎምን እዚ ኮይኑ ዘሎ ድማ እንታይ እዩ እቲ ካህን ኣብ ኣገልግሎቱ ኣብ ባርኾቱ ኣብ ስብከተ ወንጌሉ ጥራሕ እዩ ተሰማርዩ ናይ ደገ ስራሕ እውን ኣይሰርሕን እኹል ዝኾነ ደሞዝ ይኽፈሎ ናብ ዝብርክዚ ንኽንበጽሕ እንታይ ክንገብር ኣለና እዩ ኣብያተ ክርስቲያናትና ኩሉ ነገራተን ግልጽ ክኸውን ክኽእል ኣለዎ መራሕቲ ኣቦታትና ኩሉ ነገራቶም ግልጽ ክኸውን ኣለዎ ቤተ ክርስቲያንና ብግቡእ ዝኾነ ናይ ኦዲት ስራሕትታት ክርአ ክግምገም ክፍለጥ ክኽእል ኣሎ እታ ዘላ ሓጻር ዕድሜናን እዛ ታሪኽ ክንሰርሐላ መጽያትና ዘላ እዋንን ግዜን ታሪኽ ሰሪሕና እናሓልፈላ ግዜን ሰዓትን ክኸውን ኣሎ እዚ ነንርእስና ብምብኣስ ከም ጸላእቲ ብምርኣይ ነቲ ሓደ ሓውካ ነቦኻ ነቦታት ወይ ንሓደ እትቐርቦ ብጻይካ ሕሊፍካ ብምሃብ ኣይኮነ ብምትእምማን እንገብሮ ነገራት ኩሉ እዩ ንዓና ከም ተጋሩ ከድሕነናን ከውፃእናን ዝኽእል ናብ ልዕልናና ከድይበና ዝኽእል ስለዚ ከም ጥበብ ይብራ ካብቶም ብውሽጢ ዝለኣኹ ዘለው ጽሑፋት ናብ ቅድሚት ኣውፂና ዘቕረብናዮ ጽሑፍ ከም ዝሰማዕኹሞ እዩ ኣብ ቀጻሊ እውን ድማ ዝተፈላለዩ መደባት ኣብዚ ዘድህቡ እናሓዝና ክንመጽኢና በብእዋኑ ምስ ሊቃውንትና እውን ክንዛተኢና ምስ ምሁራን እውን ክንዛተኢና ከምኡ እውን ካብ ምእመናን ዘምጽዎ ዘለዎ ሓሳባት ካብ መናእሰይ ዘምጽዎ ዘለዎ ሓሳባት እውን እናዘተና ካብ ኩሉ ሓሳባት እናተቀበልና ቤተ ክርስቲያንና ናብቲ ዝነበረ ልዕልናኣ ክትምለስ ምእመናንና ናብ ቤተ እግዚአብሔር መጽኡ ጸልዩ ተሓጒሱ ደስ ይልዎ ዝኸደሉ ቤተ ክርስቲያን ክኸውን ቤተ ክርስቲያንና ናይ አረጋውያንን ናይ ህፃናትን ጥራሕን ከይኮነትስ መናእሰይ እውን ዝርከቡላ ክትከውን ንምግባር እዩ ተጻዕርና ስለ ዝተኸታተልኩምና ኣዚና ነመስግን ኣብ ቀጻሊ ብኻሊ ኣርእስተ ዛዕባ ክንራኸብ ኢና እንተን ሎሚ ግን ኣብዚ ክሰናበተኩም ወስብሃት ለእግዚአብሔር